سيدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثل فأبى أكثر الناس إلا كفورا وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر النهار خلال تفجيرا صدق الله خالق المولانا العظيم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين علماء اہل سنت کی تقاریر کے قسطوں کا مرکز سٹیزن کیسٹ ہاؤس پاک بازار گرجا کی دروازہ گجراوالا روق رضی اللہ تعالی عنہ دے اسلام لے آن تو بعد پینتیں نمبر تے کلمہ پڑیا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے صرف اس نیت تے کلمہ پڑیا کہ میں سرکار نو راضی کرنا ہے طاقت دے بل بوتے اتے نہیں یا صاحب سروت دولت دی چھنکار یا ریل پیل دی نیت نہیں صرف اینا دی اے نیت ہے کہ سونیا تیرے پچھے میں ابو جیل نہ لڑائی لئی تیرے پچھے میں مکہ دیا سرداراں نو گریبان تو پھڑے ہے تینو راضی کرن واسطے میرا اصل مقصد تیری رضا ہے میرا اصل پروگرام تیرے چہرے تے خوشی نو ویکھنا ہے مگر سرکار نے فرمایا جے میری خوشی ویکھنی آ جے اللہ دے رسول دی خوشی ویکھنی آ یا جے رسولاں دے سردار دی خوشی ویکھنی آ تے جے میں رسولاں دا سردار ہی نہیں جے تو رب دی خوشی ویکھنا چاہنا ہے تے پھر بدلہ لے کے نہیں اپنے سر نو چکاؤ کے اللہ دے توحید اور میری رسالت تے ایمان دے یعنی مسلمان واسطے پھر کی ضروری ہویا کہ ہر کام تو پہلو ہر گل تو پہلو اپنی خواہش تو پہلو اپنی خوشی تو پہلو ایک خوشی ویکھے کہ آیا
عبداللہ دا در یتیم بھی راضی ہے کہ نہیں، آیا آمنہ دا لال راضی ہے کہ نہیں، تے پھر مسئلہ حل ہو گیا۔ جے آمنہ دا لال راضی ہے تے پھر تو راضی ہو جا، کیونکہ جے اے راضی ہے او آپ ہی راضی ہے۔ رب نے گل اپنے نبی تے سٹ دیتی، رب نے اپنی رضا دی پک کالی کملی والے دے سر تے رکھ دیتی، میرے کو لاؤن دی لوڑ نہیں، ایدے کل ٹر جاؤ، مینو راضی رکھن یا ویکھن دی ضرورت نہیں، ایدی رضا ویکھو۔ جے اے راضی ہے میں راضی ہاں، جے تساں ایدے قدماں وچ چلے گئے میں یہی سمجھاں گا تسی میرے رحمت وچ آ۔ کلمہ پڑھ لیا۔ میں نے ایک روایت یاد آئی، ایک بڑے جلیل القدر صحابی ہیں سیدنا حارث بن عبداللہ رضی اللہ تعالی عنہ، سونے دی چھان پائی ہوئی حضور نو ملن واسطے آئے۔ دسا لگا کہ نبی دی رضا کنو آندے، سرکار نے او دے سونے دی انگوشتری نو اپنی پاک انگل نہیں لائی تے اشارہ کر کے فرمایا، اے جڑی شے توں پائی ہے اے مرد واسطے حرام ہے۔ سانو تے پانی پیندی ہے نا، اگلے کیویں کہن گے دے کول کچھ ہے کہ نہیں، پاوے سونا ہووے نہ ہووے، سونے وانگر دے چین علیاں کڑیاں تو بھی سانو چین نہیں آندا۔ کوئی یہ کہے ہورے ہورے اوپر پترا چڑھے ہے، اگلے کہن، نگر سرکار نے فرمایا مرد واسطے جائز نہیں، مرد واسطے یہ حلال نہیں۔ حضرت حارث رضی اللہ تعالیٰ نو سیدھے گھر گئے، اگ دی پٹھی واہ واہ پخائی تے جا کے وچ انگوٹھی سٹ دیتی، گل گئی ضائع کر دیتی۔ ملن واسطے سرکار کو لائے، فرمایا حارث او انگوٹھی کتھے؟ یا رسول اللہ او تینو چنگی نہیں لگی تے میں سوچیا تینو بھی نہیں دینی، میں سوچیا پتر نو بھی نہیں دینی، میں سوچیا اپنے کول بھی نہیں رکھنی۔ فرمایا واہ رسو تے کمال کیتی ہے، بیوی نو دے چھڑ دو، ماں نو دے چھڑ دو، تھی نو دے چھڑ دو، کسے بیوی نو دے دین دو، اے تو کم کی کیتا؟ اخے سرکار اے ہن میری مرضی ہے، جڑی شے تینو چنگی نہیں لگی او شے میں گھر رکھنی بھی گوارا نہیں۔ اے جے نبی دی رضا۔ ایک اور صحابی یاد آیا، اینا نا جے ابو عبیدہ، بڑے لمے لمے وال رکھے ہوئے موڈیاں تو تھلے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا موڈیاں تک تے میری سنت ہوئی، تو بڑے لمے وال رکھے نے، اے وی نہیں فرمایا کٹا، یا اے بھی نہیں فرمایا منا، یا اے بھی نہیں فرمایا ہوں نہ رکھی، صرف اینی گل کیتی بڑے لمے لمے وال نے بھائی تیرے۔ گئے تے جانگے ٹنڈ کرا آئے، یا رسول اللہ ویکھو ہوں کام ٹھیک ہے؟ حضور نے ہس کے فرمایا کیتا ہے، چل تو ذرا ذرا رہن دین دو، کیونکہ ادھے کان تک بھی میری سنت ہے، کان دی لاؤ تک بھی میری سنت ہے، موڑیاں تک بھی میری سنت ہے، تے چل موڑیوں تھلے دے وڈا چھڑ دو، تو کئی ٹنڈ کرا آیا ہے۔ کالی کملی والیا جڑے تیروں چنگے نہیں لگے میں اینے کو بھی رکھنے گوارا نہیں، اے جے نبی دی رضا۔ فرمایا حمزہ جے میں نو راضی کرنا ہی، جے میری رضا ویکھنا چاہنا ہے، جے چاہنا میں راضی ہو جا،
اور جے چاہنا میں اللہ دا رسول تیرے تو خوش ہو جا پھر مینوں راضی کرن دا ایک طریقہ ہے کلمہ پڑھ لے ایمان لے آ اللہ دے قرآن اتے اپنا یقین رکھ تو چنانچہ عرض کیتی سرکار جویں تسی راضی ہو میں اوویں راضی ہاں کلمہ پڑھ کے اے حمزہ رضی اللہ تعالی عنہ حضور دے کی لگدے سن چاچا جی داد کیوں مت رہے کلمہ پڑھن تو بعد اتنا سرکار نال پیار اتنی سرکار نال محبت کہ سبحان اللہ اپنی مثال آپ پہ جنگ احد حالے ہوئی نہیں حضور صلی اللہ علیہ وسلم دی ایک عادت مبارک سی جدوں کو جنگ ہونی مسلمانوں نو اکٹھیاں کر کے فرمانا ہاں بھائی کافر آ گئے نے ہن کی کرنا چاہیے تے مسلمانا نے کہنا اے کرو یا اے کرنا چاہیے حالے جنگے اود ہوئی نہیں سرکار اپنے حجرے تو مسجد نبوی وچ تشریف لے آئے فرمایا مسلمانوں مشورہ دیو مینوں کی کرنا چاہیے کسے نے کیا لڑنا چاہیے فرمایا ٹھیک ہے کسے نے کیا جی پھر ساڈی تمنا ہے اسی مدینے شریف رہنے ہاں کافر ایتھے آ لین تے اسی لڑ لاں گے فرمایا اے بھی ٹھیک ہے کسے نے کیا جناب پنڈ وچ نہیں لڑنا پنڈوں باہر جا کے لڑنا ہے فرمایا اے بھی ٹھیک ہے کسے نے کیا جناب تسی مدینہ منورہ رہو اسی جانے ہاں فرمایا اے بھی ٹھیک ہے کسے نے کیا نہیں یا رسول اللہ تہانوں اسا نال لے کے جانا ہے فرمایا اے بھی ٹھیک ہے مختلف سرکار مشورے سن رہے ہیں فرمایا مشورے دینا لیو میں کسے نو اے نہیں آکھیا کہ تو مشورہ مارا دیتا ہے آج راتی میں نو ایک خواب آئی ہے پہلو او دی تعبیر دسو سناؤ جناب فرمایا آج راتی میں خواب چ ویکھی ہے کہ میں لوہے دی کوٹی پائی ہے میرے سامنے ایک گاں ہے اس گاں نو کسے تلوار ماری ہے خون دے چھٹے اٹھے نے میرے تے بھی ڈگے نے ایدے تے بھی ڈگے نے تواڈے تے بھی ڈگے نے ایدی تعبیر دسو تے پھر میں دساں گا کدا مشورہ صحیح ہے تے کدا غلط او مسلمان بڑے ادب والے سن انہاں نو اگر کسے گل دا پتا بھی ہوندا سی تے سر چکا کے اے ہی آندے سن سانو نہیں پتا جو تینوں پتا جناب اسی کہو نا تہانوں تعبیر دسن والے تسی ہی دسو فرمایا سنو کوئی آندا باہر جا کے لڑو کوئی آندا تسی چلو کوئی آندا اے کرو سنو اے جڑی میں لوہے دی زرہ پائی اے دا مطلب اے وے اسی مدینے وچ رہ کے لڑانگے تے جے مدینے او باہر نکلے تے پھر جویں گاں دا خون نکلے ہے ایویں تواڈا خون بھی نکلے گا کیوں کی خیال ہے تواڈا سارے آکھیا آمنا وصدقنا ٹھیک ہے سرکار مدینہ شریف ہی ٹھیک حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے جدو انہی گل کیتی دے حضور ملن واسطے اپنے گھر تشریف لے گئے اے حضور دے چاچا سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ
کھڑے ہو گئے اور کہنے لگے اے مسلمانوں جے میری منو دیسا مدینیوں باہر نکل کے لڑنا ہے میں انہی دیر پانی نہیں پینا میں انہی دیر روٹی نہیں کھانی اور میں انہی دیر آرام نہیں کرنا جنہی دیر میں پنڈوں باہر نکل کے نہیں لڑنا میں تو کیا سی نہ لاؤ آئی جانی کار شریف لے گئے اور اپنی بیگمانو فرما رہے نے لاؤ بھائی تیاری کرو وہی نازل ہوئی بسم اللہ الرحمن الرحیم وإذ داود من آلك تبوئ المؤمنين مقاعد للقتال اللہ فرماتا ہے مومنو تہاڈا مدینے رہ کے لڑنا ہی بہتر ہے اور تہاڈا مدینے وچ رہنا ہی چنگا ہے کیونکہ جڑی گل نو میرا رسول پسند کر لے میں بھی اسی گل نو پسند کرنا اور جڑی گل تے میرا رسول راضی نہیں میں بھی انہاں گلاں تے راضی نہیں وَإِذْ غَدَوْتَ مِنْ آلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ اے اللہ تعالی حمزہ نو پیاندا ہے تو ایویں تغاڑے نال ہی پیا قسمہ کھانا ہے اور تو ایویں گرمی پیا وکھانا ہے جے اللہ دے رسول دی مرضی ہے تے رہ کے لڑن دی ہے تے میری بھی مرضی ہے یہ تی لڑو جنہیں فتح ہوتے دینی ہے ایتے بھی دے دینی ہے وَإِذْ غَدَوْتَ مِنْ آلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ گلہ وچوں گل کی نکلی اللہ دے نبی دی بھی مرضی ایتے ہی لڑن دی ہے تے اللہ دی رضا بھی ایتے ہی لڑن دی بیگم صاحب نال گل پہ کردے نے چاچے اور ہی گرم پہ ہوندے نے ایک کان اللہ دے نبی دا وہی پہ سندا ہے دوجا کان چاچے دی گل پہ سندا ہے اوتھوں ہی سرکار حجرے وچوں باہر تشریف لے آئے فرمایا ابو بکر اندر آ میرے نال مگر ہون سرکار دا چہرہ سرخ ہو گیا اور اکھاں وچ چنج جویں خون اتر آیا اور متھا مبارک غصے دے نال ہور چمکن لگ پیا فرمایا ابو بکر او سامنے لوئے دی زرہ لا اہلا میری باواں مینو پوا ابو بکر اور لوہے دی زرہ پوائی فرمایا اگوں اے بٹن وی میل اور لوہے دی ٹوپی وی لا سرور دو عالم نے سر تو پگ لا دتی لوہے دی ٹوپی جڑی ادھا فٹ اچی اور اودیاں ناؤ کڑیاں انجنج کر کے تاکہ لوہے دی ٹوپی چنگی طرح فٹ ہو جائے لوہے دی خود سر تے رکھی لوہے دی زرہ سینے تے زیب تن فرمائی فرمایا او سامنے تلوار نیام چوں کڈ مینوں پھڑا اج انہاں ہتھاں نے تلوار پھڑی جدیاں زلفاں وچ کٹے پیندے رہے تے روڑا تک نہیں ماریا اج زندگی وچ پہلی وارا میرے نبی دے ہاتھ اندر تلوار آئی تلوار نو اینجنج پرتا کے حضور نے چنگی طرح ویکھیا اور تاری تے اپنا کھبا انگوٹھا پھیر کے فرمایا ابو بکر تلوار تے بالکل صحیح ہے اندر تلوار پہ پھڑ دے نے لوہے دی خوت پہ پاندے نے لوہے دی زرہ پہ پاندے نے آؤ میں تانوں ذرا پھر مسیتے لے چلا اس سارے مسلمانہ نے کیا حمزہ صاحب اے کام تساں کی کیتا ہے میں کی کیتا ہے
ਤੁਹਾਡੀਆਂ ਗੱਲਾਂ ਉਹਨਾਂ ਸੁਣ ਲਈਆਂ ਨੇ, ਤੁਸਾਂ ਸਰਕਾਰ ਦਾ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੇ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਨਹੀਂ ਨਹੀਂ ਹਮਜ਼ਾ ਸਾਹਿਬ, ਭਾਵੇਂ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਚਾਚੇ ਹੋ, ਭੁੱਲਿਆ ਜੇ ਨਾ ਉਹ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਵੀ ਨੇ, ਤੇ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਜ਼ੂਰ ਆਉਣ ਤੁਸੀਂ ਮਾਫੀ ਮੰਗਿਆ ਜੇ ਕਿ ਜੇ ਤੁਹਾਡੀ ਇੱਥੇ ਮਰਜ਼ੀ ਸੀ, ਜੇ ਅੱਲਾਹ ਦੀ ਇੱਥੇ ਮਰਜ਼ੀ ਸੀ, ਤੇ ਜੇ ਮੈਂ ਕਹਿ ਬੈਠਾ ਕਿ ਮੈਂ ਰੋਟੀ ਨਹੀਂ ਖਾਣੀ ਤੇ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪੀਣਾ ਤੇ ਯੇ ਹੈ ਤੇ ਵੋ ਹੈ, ਮੈਂ ਆਵਾਂ ਜਾ ਕੇ ਹੀ ਲੜਨਾ, ਇਹਦੀ ਮਾਫੀ ਮੰਗਿਆ ਜੇ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਆਉਣ। ਚਾਚੇ ਹੋਰੀ ਵੀ ਨਿਸਫਲ ਹੋ ਗਏ, ਠੀਕ ਹੈ ਭਾਈ ਹੁਣ ਆ ਲੈਣ ਤੇ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗ ਲਾ, ਮਗਰ ਅੰਦਰੋਂ ਕੌਣ ਨਿਕਲਿਆ? ਕਾਇਨਾਤ ਦਾ ਜਰਨੈਲ ਨਿਕਲਿਆ, ਲੋਹੇ ਦੀ ਟੋਪੀ ਸਿਰ ਤੇ, ਤਲਵਾਰ ਹੱਥ ਅੰਦਰ, ਲੋਹੇ ਦੀ ਜ਼ਿਰਾ ਸੀਨੇ ਤੇ, ਚਾਚਾ ਅਗਾਂਹ ਵਧਿਆ ਜੀ। ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਐਵੇਂ ਹੀ ਗੱਲ ਨਿਕਲ ਗਈ ਹੈ, ਕੋਈ ਨਿਰਾਸ ਨਾ ਹੋਵੇ। ਉਹ ਚਾਚਾ ਅਗਾਂਹ ਵਧਿਆ ਤੇ ਤਲਵਾਰ ਦੀ ਨੋਕ ਨਾਲ ਫਰਮਾਇਆ, ਚਾਚਾ ਪਿਛਾ ਹਟ ਜਾ। ਜਦੋਂ ਨਬੀ ਤਲਵਾਰ ਫੜ ਲਏ, ਇਹ ਤਲਵਾਰ ਟੁੱਟ ਟੁੱਟ ਸਕਦੀ ਏ ਮਗਰ ਰੱਖੀ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੀ। ਜੇ ਚਾਚਾ ਤੂੰ ਕਸਮ ਖਾਧੀ ਏ ਤੇ ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਕਸਮ ਦੀ ਕਸਮ ਏ, ਹੁਣ ਮੁਹੰਮਦ ਬਾਹਰ ਜਾ ਕੇ ਹੀ ਲੜੇਗਾ। ਮੈਂ ਦੱਸਣਾ ਕੀ ਆ ਪਿਆ ਕਿ ਚਾਚੇ ਦੀ ਕਿੰਨੀ ਅਜ਼ਮਤ। ਜਦੋਂ ਜੰਗੇ ਯੋਧਾ ਮੈਦਾਨ ਲੱਗਾ, ਜੰਗ ਤੋਂ ਬਾਅਦ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਮੇਰਾ ਚਾਚਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਲੋਕਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜੀ ਉਹ ਤੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਉਹਦੀ ਲਾਸ਼ ਕੋਲ ਲੈ ਚੱਲੋ। ਜਦੋਂ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖਿਆ ਤੇ ਉਹਨਾਂ ਕਾਫਰਾਂ ਨੇ ਚਾਚੇ ਦੀ ਨੱਕ ਵੀ ਕੱਟੀ ਹੋਈ, ਅੱਖਾਂ ਵੀ ਕੱਢੀਆਂ, ਹੋਠ ਵੀ ਕੱਟੇ ਹੋਏ, ਕੰਨ ਵੀ ਕੱਟੇ ਹੋਏ, ਹਥੇਲੀਆਂ ਹੈਣ, ਉਂਗਲਾਂ ਵੀ ਕੱਟੀਆਂ, ਇਹਨੂੰ ਮੁਸਲਾ ਆਉਂਦੇ ਨੇ। ਤੇ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਨੇ ਗੌਰ ਨਾਲ ਆਪਣੇ ਚਾਚੇ ਦੇ ਸੀਨੇ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਹਿੰਦਾ ਇੱਕ ਔਰਤ ਸੀ ਜਿਹਨੇ ਕੱਚਾ ਕਲੇਜਾ ਚਬਾ ਕੇ ਵੀ ਕੋਲ ਰੱਖਿਆ ਸੀ। ਬੜਾ ਰੋਏ ਹਜ਼ੂਰ, ਆ ਰੋਂਦਿਆਂ ਫਰਮਾਇਆ, ਚਾਚਾ ਅੱਲਾ ਨਹੀਂ ਛੱਡੇਗਾ ਉਹਨੂੰ ਜਿਹਨੇ ਤੇਰੇ ਨਾਲ ਇਹ ਹਾਲ ਕੀਤਾ। ਅਬੂ ਸੁਫੀਆਨ ਦਾ ਇੱਕ ਗੁਲਾਮ ਸੀ ਜਿਹਦਾ ਨਾਂ ਸੀ ਵਾਸ਼ੀ ਬਿਨ ਹਰਬ, ਔਰ ਇਹ ਵਾਸ਼ੀ ਕਾਲੇ ਰੰਗ ਦਾ, ਇਹ ਵੀ ਹਬਸ਼ੇ ਦਾ, ਔਰ ਮਾਲਕ ਨੇ ਕਿਹਾ ਵਾਸ਼ੀ ਜੇ ਤੂੰ ਨੇਜ਼ਾ ਹਮਜ਼ਾ ਦੀ ਧੁੰਨੀ ਵਿੱਚ ਮਾਰ ਕੇ ਜੇ ਤੂੰ ਇਹਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦੇਵੇਂ ਤੇ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਤੂੰ ਆਜ਼ਾਦ। ਜਦੋਂ ਮੱਕਾ ਫਤਿਹ ਹੋਇਆ ਪੂਰੇ 9.5 ਸਾਲ ਬਾਅਦ, ਔਰ ਇਹ 9.5 ਸਾਲ ਕਿੰਜ ਦੇ ਨਿਕਲੇ, ਸਾਲ ਦੇ ਸਾਲ